ویڈیو ݙیہدن نا، میݙے واسطے نا دعا کریسن، اللہ پاک آپ حضور پاک دی طرفوں نیک صالح اولاد میکوں ݙیوے اللہ سائیں۔ میں تاں ہر کہیں کوں اللہ پاک، جیڑھے بے اولاد ہن، اللہ پاک انہاں کوں اولاد ݙیوے، کیونکہ اتنا تہاکوں پتہ ہے میری شادی تھی ڳئی ہے، تاں میری شادی کوں ݙوجھا سال تھی ڳئے، الحمدللہ۔ تاں میں سب نا دوستاں کوں ریکویسٹ کریساں، مہربانی کر تے میݙے واسطے نا دعا کریسو، اللہ پاک میکوں اولاد ݙیوے، کیونکہ لوک آہدن نا پتر ہووے، پتر بھاویں اللہ پاک نہ ݙیوے، میکوں نا بیٹی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں ہاں محمد عدنان اور تساں میرا یوٹیوب چینل کلہاپی۔ میں امید کرینداں اللہ دے کرم نال، اللہ دے فضل نال میں وی ٹھیک ہاں اور تساں وی ٹھیک ہوسو۔ تو سب توں پہلے میرے چینل کوں سبسکرائب کریسو، لائک کریسو تے کرنے ویڈیو سٹارٹ۔ دوستو، اڄ دی ویڈیو بڑی مزیدار اور بڑی دلچسپ ہے۔ ٹائم نہ پہ پوری 7:30 دا میں ویڈیو سٹارٹ کیتی ہے، کیونکہ یہ مسافری ہے، کپڑے وغیرہ نا دھلائی کرݨے پوندے ہن، ہر کم آپ کرݨا پوندے، کیونکہ مسافری ہی چیز کوں آہدے ہن۔ مسافری ہی چیز کوں آہدے ہن۔ شام کوں آیا، نا سالن وغیرہ بݨایا، نا سالن بݨایا، نا سبزی گھن آئے، برتن دھلائی کیتی، نا جھاڑو پوچا، سب کجھ او کیتا، روٹی کھوائی، کیونکہ پنج توں ست بندے ہن پئے اپݨے علاقے دے، رشتہ دار ہن۔ تے کپڑے شپڑے وی آپ دھوتے، تے کیونکہ میں ول وی اللہ دا شکر ادا کرینداں، اللہ پاک جان تے سلامت رکھے ساݙی۔ کیونکہ جان سلامت ہے تاں سب کجھ ہے، جان سلامت کائنی تاں کجھ کائنی۔ سب توں وݙی نعمت ہے انسان دی صحت، صحت ہے تاں سب کجھ ہے، یا صحت کائنی تاں کجھ کائنی۔ ہݨ او لوک وی ہن، صحت کائنی تاں کروڑ پتی ہن۔ اللہ معاف کرے، میری توبہ ہزار بار۔ تاں ویڈیو پوری واچ کرݨی، ویڈیو یا سکپ نہیں کرݨی۔ میں کپڑے نا پسا گھدن، یہ بالٹی تاں ہݨ چا تے میں رکھساں اینجا اپݨے کمرے تے، یہ سامݨے ݙکھا ݙیواں تہاکوں۔ تے کیونکہ شام کوں آسوں، انہیں کوں نا دھویسوں، ݙکھا ݙیواں سامݨے، یہ بالٹی چاہیے نا، ݙو جوڑے ہن، تے کافی وزنی بالٹی۔ اے سائیں ناشتہ نا تیار تھیندا پیا ساݙا، تاں میں ویندا پیا روٹی گھنݨ تندور تے، کیونکہ سالن وغیرہ نا تیار ہے۔ اچھا بھئی، ہک ڳالھ ݙساں دوستو تہاکوں میں اتھاں دی نا بلوچستان دی۔ مسئلہ ہے، اے پورے بلوچستان دے اندر ایک قانون ہے۔ اے صبح صبح ناشتہ کریسن نا، اے ناشتہ تاں ایں کریندن، قہوہ نہیں قہوہ، چاہ قہوہ۔ اے ہوندے نال سکی روٹی ہوندی ہے، اے ہوندے نال ناشتہ کر تے ویندن پئے۔ اساں لوگ تاں پراٹھے گھر دے وچ، اپݨے علاقے دے وچ، اتھاں دا کہنا اپݨے گھر دے وچ پراٹھے وغیرہ اور نا چھولے وغیرہ ہوندے ہن، لسی وغیرہ ہوندی ہے۔ اوں مثال نا طریقے نال ناشتہ کریندے ہن۔ اے لوگ نا خشک روٹی اور قہوے نال۔ میں تنور تے آ ڳیا تے روٹی انہیں کوں آکھسوں ݙیسن۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں محترم، کیا حال ہے؟ بس برابر ہے۔ یہ پیسے گنتی کرو، کتنا ہے؟ 210۔ روٹی کتنا آئے گا؟ سات۔ سات روٹی۔ میں سائیں تنور تے آیا ٻیٹھاں روٹی گھنݨ۔ 25 کا ہے۔ 25، 25۔ چھوٹا جیہا چھوہر ہے، پیڑے وغیرہ بݨیندے اور روٹی وغیرہ وی خود او کریندے۔ انشاءاللہ سب نال رہسو، تاں ویڈیو پوری واچ کرݨی، ویڈیو سکپ نہیں کرݨی، ویڈیو نال سب جڑا رہسو، جو وی ماحول اس وقت میں مزید منگا ݙکھیساں، مہربانی۔ ہک، ݙو، ترائے، چار، پنج، چھی، ست۔ ٹھیک ہے خان، مہربانی، بہت مہربانی سر۔ مہربانی بھائی۔ انہیں پنجی روٹیاں، اے بھائی جان، انہیں میں کہ یار دیر تھی ویندی، روٹی پہلے میکوں ݙے، انہیں کہ ٹھیک ہے۔ بہت مہربانی آپ کی، بہت مہربانی سر، بہت مہربانی۔ یہ بات ہے نا، سات روٹی پورا ہے نا؟ ہاں، پورا ہے۔ مہربانی سر، بہت مہربانی۔ جی دوستو، میں روٹی میں گھن گھدی ہے، تاں جیں ناشتہ کرݨا ہووے بھائی، موسٹ welcome, بالکل آپ ناشتہ کر سڳدے۔ تاں انشاءاللہ سب نال رہسو، کیونکہ ناشتہ کر تے مزید میں اڳاں وزٹ کریساں انشاءاللہ۔ اوکے، زبردست۔ میں سئیں اپݨے کم تے پہنچ آیا۔ چنائی تے مکمل تھی ڳئی ہے، ݙو کمرے دی اور باتھ روم دی، الحمدللہ۔ باقی لیندے پئے ہیں اتھاں، اے کھڑکی کڈھی سے سامݨے، تو میری گاڈ ہے، او دیوار ہے اتھاں سامݨے، اے پلر دے برابر، اے وی پلر ہے۔ تے اے 7 فٹ نا برابر کر تے او سامݨے بیم نہیں ہے، بین ڈور، اے بین ڈور پیسوں، ایں توں بعد ولوں تے نہ چنائی تھی۔ اے ماحول ہے سئیں کاردان دا۔ ہاں ابراہیم، کیا حال ہے؟ ٹھیک ہو نا؟ کام کیسے جا رہا ہے؟ ہاں، صحیح جا رہا ہے؟ پکی بات ہے؟ یہ مسالہ تیار ہے؟ چلو صحیح ہے، صحیح۔ بالکل چنائی وغیرہ مکمل تھی ڳئی ہے اللہ دے حکم نال۔ انشاءاللہ سر نال اس میں مزید وزٹ کرویساں۔ یہ خیال کرنا، خیال کرنا۔ اس کا گوبنا، یہ ڈرم کو آگے کرو۔ اٹھا لو۔ یہ پیپ کو اس طرح کر لو، ہے وہ پیپ پڑے سامنے۔ پیپ کے ساتھ یہ ڈرم رکھو۔ اپنا پیچھے کرو، پیچھے کرو، پیچھے کرو، اور پیچھے کرو۔ ہلے نہیں یہ ڈرم، صحیح ہے۔ مسالہ تیار تھی ڳیا۔ جی دوستو، میں اپݨے کم دا وزٹ کروایا تاں بڑا مزہ آ ڳیا، الحمدللہ، الحمدللہ بڑا مزہ آ ڳیا۔ تاں کیونکہ ہݨ اساں کم سٹارٹ کرݨے اپݨا، تاں میں ہݨ کریساں ویڈیو دا اینڈ۔ ویڈیو اچھی لڳی، ویڈیو پوری واچ کریسو اور میرے چینل کوں سبسکرائب کریسو، کیونکہ تہاݙی سپورٹ نال میں چلداں۔ تاں انشاءاللہ ہمت نہ ہارو، اپݨی کامیابی واسطے جو وی کم ہے اپݨا جاری رکھو انشاءاللہ۔ اللہ پاک نہ تہاکوں کامیاب رکھے، بعد میں کامیاب اللہ سئیں کرے۔ تے مسئلہ ہے، میں سب دوستیں کوں ہک میں ریکویسٹ کریساں یار، جیڑھی میری ویڈیو ݙیہدن نا، میرے واسطے نا دعا کریسن، اللہ پاک آپ حضور پاک دی طرفوں نیک صالح اولاد میکوں ݙیوے اللہ سئیں۔ اونویں تاں ہر کہیں کوں اللہ پاک، جیڑھے بے اولاد ہن، اللہ پاک انہاں کوں اولاد ݙیوے، کیونکہ انہاں تہاکوں پتہ ہے میری شادی تھی ڳئی ہے، تاں میری شادی کوں ݙوجھا سال تھی ڳئے، الحمدللہ۔ تاں میں سب نا دوستاں کوں ریکویسٹ کریساں، مہربانی کر تے میرے واسطے نا دعا کریسو، اللہ پاک میکوں اولاد ݙیوے، کیونکہ لوک آہدن نا پتر ہووے، پتر بھاویں اللہ پاک نہ ݙیوے، میکوں نا بیٹی عطا فرماوے اللہ سئیں، دھی ݙے ݙیوے، میں خوش ہاں اللہ دے حکم نال۔ تاں میں سب دوستاں کوں ریکویسٹ کریساں، جیڑھے سعودیہ دے وچ ہن، نہ سعودی عرب دے وچ ہن، نہ چنڳی جاہ تے کھڑے ہن، اللہ پاک دے گھر، آپ حضور پاک دے گھر ویندن، روضۂ رسول اللہ تے۔ تے میں انہاں کوں بار بار میں اپیل کریساں، یار میکوں ڳالھ یاد آ ڳئی ہے، مہربانی کریسو، نہ دعا کریسو، اللہ پاک میکوں اولاد ݙیوے، نیک اولاد ݙیوے۔ اور دعا کریسو میرے واسطے لازمی، لازمی میں بار بار میں ریکویسٹ کریساں، دعا کریسو میرے واسطے، اللہ پاک میکوں اولاد نصیب عطا فرماوے۔ او یار، پتر نہ ݙیوے تاں دھی ݙے ݙیوے، میں خوش ہاں، اللہ تے میں ٻہوں خوش ہاں انشاءاللہ۔ تاں انشاءاللہ نیکسٹ ولاگ نال ملسوں، جب تک کے لیے اللہ حافظ، مہربانی۔